چاچا۔ وعلیکم السلام سئیں، کیا حال ہے؟ چاچا ٹھیک ہے، طبیعت ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ جی ہاں، طبیعت ٹھیک ہے چاچا؟ ٹھیک، الحمدللہ، تساں سݨاؤ؟ جی ہاں۔ ٹھیک ہے۔ اے ݙسو چاچا، ماشاءاللہ اڄ ساݙے کول آئے وے، کیویں خوشی تھئی ہے یا کیا نا؟ ماشاءاللہ ٻہوں خوشی تھئی ہے، ساکوں کوئی بندہ یاد کریندا ضرور ویندے ہیں۔ جی ہاں۔ کیونکہ ایں واسطے ویندے ہیں، کجھ اپݨا مفاد، کجھ ݙوجھے دا مفاد۔ بالکل۔ کیونکہ ہک ٻئے کول ویسو تو تہاݙا چینل گرو کریسن۔ انشاءاللہ، انشاءاللہ۔ اے نہ آکھو بھئی او پتہ نہیں غریب ہے یا امیر ہے، یا چھوٹا ہے، وݙا ہے، اے چیز کوں نہ سمجھو۔ نہ، نہ، ݙیوݨ والا اللہ سائیں۔ ایں شے کوں سمجھو تے ݙیکھو جو بھئی جیڑھا نا او بندہ کیا کریندے، اوندے ویڈیو کمال کیا ہوندی ہے۔ جی، بالکل۔ اچھا، باقی بس چاچے نال تھوڑی ہݨ بس چینل بارے پچھدے ہیں۔ چاچا جی، ہݨ تہاݙے کول اے پچھدے ہیں، چاچا جی، تساں چینل کݙاں شروع کیتے تے کیا سوچ کے شروع کیتے؟ ڳالھ اے ہے کہ یوٹیوب تاں ہر کوئی ݙیہدے۔ جی ہاں۔ وݙا موبائل ہر کہیں کول ہے۔ بالکل۔ کیونکہ وݙا موبائل ہݨ ہر کہیں کول ہے، یوٹیوب ہر کوئی ݙیہدے۔ ہک ݙیہاڑے میں ٻیٹھا ہم، ای میل ہر کہیں دی بݨی ہوئی ہوندی ہے چینل دے وچ، یوٹیوب دے وچ۔ جیں ای میل پاتی ہوئی نا چینل ہے، فقط ناں سرچ کرݨا ہوندا ہے۔ او میں ہک ݙیہاڑے ٻیٹھا ہم پیا تے جیڑھا نا اتے او جیڑھا انہاں ای میل دا ناں ہا ایندے وچ، اکاؤنٹ دے وچ۔ جی، جی۔ میں سوچیا بھئی انہاں ناں چینج کروں، ناں چینج تھیندے۔ میکوں ایں چیز دا کائنا پتہ بھئی چینل کیویں بݨدے یا کیا چیز ہوندی ہے چینل۔ جی۔ اے پتہ ہئی جو بھئی جیڑھے لوگ اے ویڈیو سٹی کھڑے ہیں، یوٹیوب تے سٹی کھڑے ہیں، اے انہاں the channel ہے، اے سݨدے سے۔ میں جیویں ناں سٹیم، ناں جیویں نوٹیفکیشن آ ڳئی بھئی تہاݙا اے چینل بݨ ڳئے، کنگریچولیشن، جو بھئی تساں ویڈیو اپݨی سٹ سڳدے ہو۔ سٹ سڳدے۔ اچھا، ول ہک میں ویڈیو ݙیہدا پیا ہم ویلا منڈا دی۔ جیویں میں او ناں لکھے ویلا منڈے دی ویڈیو ݙیہدے، انہیں آکھے بھئی اساں اتنی کماندے پئے ہیں، یہ ہے، وہ ویڈیو سٹیندے رہو، فیمس تھی ویسو۔ جی۔ تہاݙا ناں ہو۔ ولا اوہا ڳالھ میں ذہن رکھی ہے بھائی، او فیمس تھی ویسن، ساݙا وی ناں ہوسی، ساکوں کوئی ملݨ آسن، ساکوں کوئی ملݨ آسن۔ تھوڑی بہت انکم ہوسی، اڄ کل مہنگائی ہے، مہنگائی دا ٻہوں وݙا بحران ہے پاکستان دے اتے۔ جیڑھی مطلب حکومتاں دی لٹ تے ویندی پئی، او بھر مار عوام دے اتے آندی ہے۔ جی، غریب زیادہ غریب تھی ہاں۔ ویندے۔ ماشاءاللہ، ایں چینل کوں اساں چلائے سے سال، ساکوں 15 جنوری کوں سال تھی ویسی۔ ماشاءاللہ۔ تے جیڑھا نا سال جو تھی ویسی ساݙا چینل ماشاءاللہ 6 مہینے مونیٹائز تھی ڳئی، ہر شے تھی ڳئی، کوئی شے مل کائنی کیتی۔ صحیح، بالکل، بالکل۔ نہ تساں سبسکرائبر مل گھنݨے، نہ واچ ٹائم مل گھنݨے۔ جی ہاں۔ سبسکرائبر جیڑھے ݙیندے او آئیڈیاں ہوندے، او ولا کائنی آندے، او آئیڈیاں بݨیاں ہوندیاں، ولا ساݙے کول کائنی آندے بندے۔ فیک تھی ویندے۔ او فیک ہوندے، او بندے فیک ہوندے۔ جی ہاں۔ کیونکہ ولا ساکوں محنت کرݨی پوندی، اگر او مل ویندے، او لوگ ہی سمجھ گھندن چینل جلدی مونیٹائز تھی ونڄے، صحیح سٹرائک نہ لڳ ونڄے یا ہیک نہ تھی ونڄے۔ ایں واسطے ول جیڑھا میرا چینل مونیٹائز تھی ڳئے، پہلی دفعہ ایہو تھی ڳئے، اے مونیٹائز تھی ڳئے۔ ماشاءاللہ، ہݨ میں پن واسطے اپلائی کیتی ٻیٹھاں ݙوجھی دفعہ، ݙوجھی دفعہ نہیں آندی تاں ول تریجھی دفعہ کریسوں۔ انشاءاللہ آ ویسی، محنت جاری ہے۔ بھئی چینل کوئی شے ݙیوے یا نہ ݙیوے، ایکوں ݙیکھݨا آخر تک ہے۔ انشاءاللہ۔ بھئی اساں ایں دنیا تے راہسوں یا نہ راہسوں، ساݙیاں یاداں تاں راہسن، کیویں سائیں؟ جی ہاں، بالکل۔ یاداں راہسن۔ یاداں راہسن۔ ساݙے ٻال تاں ݙیکھسن بھئی، جیڑھا نا، اے ساݙا ابا ہئی، اے ساݙا چاچا ہئی، اے ساݙا ماما ہئی، تے کیویں ودے؟ کیویں ودے؟ یاداں تاں راہسن۔ جی، کم کریندا ودا، ویڈیو بݨیندا ودا، اے یاد، اے باقی کجھ نہیں، صرف یاداں تازہ کرݨ کیتے نا، اے ویڈیو ولاگنگ وغیرہ، اے بہترین ہوندے۔ باقی اوویں بندہ موبائل چلیندا نا، موبائل چلاوݨ توں بندہ فائدہ ہی چاوے۔ لیکن او کجھ بندے ہوندن جیڑھے موبائل چلائی رکھدن، مفت ہی پیکج وغیرہ سارا کجھ ضائع کیتی رکھدن، او بیکار ہے۔ اچھا، میݙے کول جیڑھا موبائل ہے، میں جیڑھا ویڈیو بݨیندا رہ ڳیا، میں پچھلے ویڈیو ݙیکھو، کیونکہ میݙے کول غلطیاں، کمیاں کوتاہیاں تھیندیاں رہ ڳئین، ہر بندے کول تھیندیاں۔ آہستہ آہستہ او سدھردیاں ویندیاں، سکھدا ویندا بندہ۔ میݙے کول موبائل جیڑھا ہئی، 5-6 ہزار دا میں موبائل گھدا ہئی، تے او کہیں اڳلا کیمرے نال بݨیندا، کہیں پچھلے کیمرے نال، تے کیمرے کم نہ کریندے۔ جی۔ ماشاءاللہ، تہاݙی دعا نال موبائل چینج کیتے، اللہ نے فرصت ݙتی ہے، بندے دی کوئی کمال کائنی۔ بالکل۔ تے جیڑھا نا اساں ہی ہفتے ویندے پئے سے، دوست بھرا عزت ݙیندے پئن، تے ایں دوست بھرا نے سݙیا ہے۔ اساں تاں آکھیا بھئی تساں آؤ، انہیں آکھیا نہیں تساں آوݨے۔ اساں آئے سے انہیں دے کول۔ ماشاءاللہ ٻہوں خوشی تھی ڳئی، ٻہوں خوشی تھی انہیں دے کول پہنچ تے دل باغ باغ تھی ڳئے۔ بس جیڑھے سارے دوستو، جیڑھے میݙے فرینڈ ہن، تساں میکوں اتھاں ڄاݨدے وے، میرے چینل کوں وی ڄاݨدے وے، میݙے فرینڈ وے، بھائی دے چینل تے ضرور وزٹ کیتی کرو۔ کیونکہ ٻہوں اچھے بھائی ہن، ٻہوں ڈیوٹی تے ٻیٹھے ہوندے ہن، کٹ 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 کر گھندے ہن، لائی رکھدے ہن۔ بس ہݨ باقی رہنا، ہک چیز ٻئی چاچا۔ جی ہاں۔ چاچا، میݙا نا دلی خواہش ہے، جیڑھا ٻہوں وݙا اپݨا سرائیکی سٹار ہے، سرائیکی سٹار کوں ملݨ دا میݙا دل ہے۔ کیڑھے کوں؟ ویلا منڈا صاحب۔ ویلے منڈے کوں ملݨ ونڄو، میں آکھساں، میں ایہو کجھ آکھساں، نہ ونڄو۔ جیڑھے بندے تکبر تے مغروری ہووے نا، اے تاں ایویں او ہتھ ملاوݨ دے پیسے گھندے۔ ملاوݨ دے پیسے گھندے۔ اے چیز ویسے توں غریب بندہ ہیں، تیری 20,000 یا 30,000 انکم ہے مہینے دی، توں 10,000 ݙیویں اُݙے، فرض کرو، تے ول فائدہ۔ اڄ اساں ونڄݨا ہوں پاسے ہا، میں کہیا نہیں، اڄ اساں اتھائیں کریو کرینوں۔ اوݙے ونڄݨ دی ساݙی فرصت کائنی۔ باقی مزید، چاچا جی مہربانی، جیڑھا ساݙے کول اڄ آ ڳئے وے۔ اچھا دوستو، ویندے ویندے ہک ٻئی ڳالھ، ساݙی لائیو ہوندی ہے 6:30 کول 7:30 وڄے تک ڈیلی ساݙی لائیو ہوندی ہے، لائیو وچ ضرور آیا کرو، کیونکہ لائیو آوݨ نال جیڑھے چھوٹے یوٹیوبر ہن، جنہاں دے 500-600 سبسکرائبر ہن، واچ ٹائم گھٹ ہے، انہاں the watch time, انہاں دے سبسکرائبر، انہاں دی ہر شے ودھدی ہے۔ اساں چلیندے ہیں تہاݙے سارے بھیݨیں بھراواں دے مفاد واسطے، اپݨے واسطے کہیں سے چلیندے۔ اپݨے واسطے اساں پہلے چلا چکے سے، ہݨ اساں ٻنہیں واسطے چلیندے پئے۔ دوستو، ساݙیاں ڳالھیں تہاکوں چنڳیاں لڳیاں ہوون، لائک کمنٹ ضرور کرݨا، تے ایں بھائی دے ولاگ ضرور ݙسو۔ Channel subscribe. Channel subscribe ضرور کر ݙیو۔ انشاءاللہ، اللہ حافظ۔ بس مہربانی، اللہ حافظ۔